محمد وعلى آل محمد. انی سفر چ کڑی شہزادی جہد ملک کے نامور ملا زاکری سامنے جعفری صاحب بسم اللہ الرحمن الرحیم نادرین مظہر لجائب والغرائب تجدہو اون علاقہ فی النوائب. اے جتنے مومن موالی بیٹھے ہو آزاداری کرواندے ہو گھر وچ تے کہندے ہو بابا جی سانو پولیس والے اجازت نہیں دندے. ایس ملنگ دے کولے ہائی کورٹ لاہور تو دو کاپیاں آئی نے چیف جسٹس صاحب بھیجی نے کہ جیڑا بندہ آزادار ہے مجلس گھر کروانا چاہتا ہے چار دیواری دے اندر وہ کھلی چھٹی ہے انہوں جتھے مرضی کروائے جس ٹائم مرضی کروائے جنہوں چیلنج چاہیے پولیس دے کسی افسر نو وہ آ کے ساڈے نال رابطہ کرے. اگر پولیس والے نہیں منتے اس لیٹر دے تھلے انہوں دا جج صاحب دا نمبر بھی لکھے ہے وہ میرے کو تلب کر سکتے. بزرگ ٹھیک کہہ رہے ہیں سارے آزادار مہربانی فرما پوچھن دی لوڑ نہیں ٹھیک پوچھن جائے تو فرض دبا لیں. دوجا دس سفر والے دن بھاول نگر پاک پتن شریف کے کول بیبیاں دی مجلس ادا ہوئی ہے انہاں پولیس دے افسران نے تے پولیس والے انہاں کو تشدد کیتا ہے او بھی ہائی کورٹ چ ریٹ ہو گئی ہے او بھی لیٹر آ گئے. پڑھو صلوات محمد علی محمد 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 محمد. بسم اللہ الرحمن الرحیم. جنہ بادشاہ نو اسا منیا ہے جڑے ساڈے رابر نے بادشاہ نے انہاں دی اس جہان اتے مثال کوئی نہیں. جس طرح اس بادشاہ دا اتھے شریف کوئی نہیں انجے ہی انہاں بادشاہ دا اس جہان اتے شریف کوئی نہیں. پھر ہے ہی بڑے بڑے نے اے کریم ابن کریم کیشان آلے نبی بھی عجب ادا کرتے ہیں جس پہ کرے کرم اس کو عطا کرتے ہیں. اپنوں پہ تو یہ ویسے ہی ہے کریم یہ تو قاتل کو بھی جام پناہ دیتے ہیں. انہوں تک ساڈی پہنچ ہی کوئی نہیں. اسی انہاں دے نوکراں دا مقابلہ نہیں کر سکتے. حضرت سلیمان نو اللہ سرکار پیغمبر فرمایا میں سلیمان ساڈے وچوں ہے جڑیاں چنگیاں گلاں ہوندیاں نو جلدی مشہور ہوندیاں. یہ ذوالفقار شاہ جی گل گلی تے پہنچ گئی بندے سرکار سلیمان نو ٹک لیا. ہوں سارا میرے ہل توجہ کرنی تے بے نیازی بھی نہیں کرنی. مولوی نا تہاڈے بڑے ترلے لے بولو لیکن تسی اپنی گل تے پیڈے رہے ہو. ہوں مہربانی کرو وہ اردو سن میں پنجابی ہوں. اس اگے سنیا سلیمان سرکار آخیا تنو کہ تو ساڈے وچوں ہے. مولوی جی گل سنیو سلیمان آ کے میری کوئی وڈیائی نہیں ہے انہوں کی مہربانی ہے. میں کی ہاں میں تو انہوں کا نوکر ہاں. وہ بندہ بڑا چبل سی پی ذوالفقار شاہ جی. اس آخیا ہوں سرکار کے برابر بہ جایا کر. حضور فرمایا تو ان چبلا مارنا ہے یہ انہوں کی مہربانی ہے میں تو اج بھی انہوں کا نوکر ہی ہاں. میری پیرا کی جگہ ہے سرکار کا ایک طریقہ سی سویرے اٹھنا آلیا دے دروازے تے داڑی نال بھاری دینی. بندے سوال کیتا سلیمان سنے آلیا دے دروازے تے داڑی نال بھاری دینے. حضور فرمایا کوئی ایک بار نہیں پانچ نمازاں پڑھنا تے پانچ باری بھاری دینا. اس کے پھر تو زیادہ بہتر جاندا ہوے گا. پوچھ اس کے آلیا دے دروازہ ہے اس دی لکڑی کی ہے یعنی وہ دروازہ کس لکڑی دا بنی ہے. سلیمان آخیا تینوں اچ شرم نہیں میں باری پھیرن جانا دروازہ ویکھن نہیں جانا. جڑے باری پھیر دی نظر تھلے ہوندی ہیں اتنے نہیں ہوندی ہیں.
بندہ مسجد چ آ گیا مولا علی علیہ السلام آخر لگا یا علی سرکار میں چوری کی تھی بس آخری گل دیکھ ستر مسائل سرکار منہ کر لیا وہ گو آ کے پھر جی میں چوری کی تھی تیسری باری پھر مولا فرمایا ہاتھ قلم کر دے اگلا کتا ہوئی گلی وچ مولا دے فضائل پڑھتا گیا اجر کوفی بڑا بے غیرت سی سرکار دی بڑی گلا گزاری کرتا سی ہاتھ بھی بڑا لیا تے فضائل بھی علی دے پڑھنے او دا نام سی عبید اللہ اس آخیا علی مین سزا نہیں دیتی علی مین پاک کیتا سیاڑیا ہوں گے گل میں تو رولا بڑا پہنگا کنجی انہوں کا بھی پہنتا سی انہوں کے خلاف پروپوگنڈا شروع تمہیں یہ آج تک نہیں اے تسی جی اچا بول لو رولا پی گیا بندیا کو جتیاں کھا کے بندے چپ کر رہے تھے انجے اس گل کا بھی رولا پی گیا کہ عبید اللہ بیٹھا بھی شانیا کو انگلوں بھی اتنے بڑھا لیا سو مسجد چ آ گیا مولا بندے تانے دیں کہڑی گل دے اگر بہتا بیٹھا بھی اتنے رہے ہیں انگلوں بھی اتنے بڑھا لیا جی وہ جڑا بندہ نہ بولیا مین دکھ لگے گا چانا کی ہے عبید اللہ کہ میری انگلوں لگ جانا عبید علی فرمایا یہ کام میرے والا نہیں یہ تیرے والا ہی ہے انگلا نال ڈا مولا اللہ پہ دھن لایا انگلا ٹھیک ہو گئی ہاتھ کام کرن لگ پیا جتھے اچھے کام ہون تنقید زیادہ ہوندی ہے مولا جی لانیاں سن تے وڈن دی ضرورت کی سی مولا فرمایا او میرا عدل سی اے میرا فضل ہے جڑا کائنات تے فضل کردا رہیا وہ دیا دیا در بدر چادر منگ رہی ہیں گل جنگل دی شہر انجے نہیں پہنچی رون والی مہربانی ہے کروڑ سلام ہے شام آئی کے دروازے والے لوگوں دس گیا باغی نہیں ماریا محمد کا پتر مارا بہن برا دی لا چھڈنی کوئی نہیں آئی کریم دی اپنے روٹین ہوندی جی چاہ جاندی انج لگ گئی جی کچھ نہ لگتا نہیں اتنی دیر لا چھڈی نہیں پیر جی جنی جی لباس دا رنگ تبدیل نہیں ہو گیا اور اس گل دی وچ لاش نہیں سی چھڈنی یہ گل ہی کوئی نہیں سی بے غیرت تازیانہ لے کے آلیہ دے کول آیا بلند کر کے دے مارو باغی دیاں بہناں نوں لفظ باغی دی یہ نہیں مکی سینٹ جنازہ چھڈ دیتا اعلان کیتا بیبیاں جنازے چھڑ دیو آلیہ ہوں رون دی اجازت پہ منگ دے ہو ہوں چپ پہ کرن دے ہو آلیہ فرمایا سنیا نہیں جی حسین نو باغی پہ آدھے نے ہوں او دو من رونا ہے جدو نمازی منا لے حارث بن وقید ہے جس کو امام حسین علیہ السلام دا سر سی آدھے میں بنت آ رہی ہوں ایک بچی وکھرے اٹھ تے قید سی جس پاسے سر جانا سی اسی پاسے وہدی سی ادھر صرف بچی نہیں سی وہدی جڑے بچی بھیڑ چ گم ہو جاتی سی پھر سر مڑ مڑ کے اس بچی نو تلاش کرتا سا ادھر میں سوچیا اس بچی کا سر کا کوئی رشتہ ہے ادھر ایک جہاں تے پڑاؤ کیتا سر صندوقاں چ پی گئے بغیرت چھاواں تے بہ گئے علی دیاں دھیاں دھوپاں تے بہ گئیاں ادھر رات ہو گئی میں دعاواں منگن لگ پیا سپاہی سو جان میں ویخا یہاں کا رشتہ کی ہے اندر جان کا میں کوئی نہیں آئی لیکن جدو قرآن پڑھتا آئی تو انج لگتا ہی جی لا جا محمد آ وہ عزت بڑی بن گئی دل میں یہ باغی باغی آدھے آ رات ہوئی میں سچی کونی کا ٹیک لا کے کھلو بہ گیا بچی اٹھی تو رات روندے ویر کولے گئی آدھی اجازت دے ہاں میں بابے نو ملا وا ویرا کر گئی ہے اجے کن زخمی نہیں اوکھی اجازت ملی کدے ماں والے پاسے ویکھے کدے بیر والے پاسے کدے میرے پاسے کدے شیر والے پاسے ادھر میں آخیا بچی جو کرتی ہے کرے میں بولنا نہیں ادھر بچی قریب آؤں گی میرے جذبات بلند ہوتے گئے منو اوڈی اپنی بچی یاد آئی میری کوک بلند ہو گئی ادھا میرے رون دی دے رہی بچی مٹی دے جان کے ادی مارے نام میں ہاتھ نہیں لایا ادھے میں کہ بچی میں مارتا نہیں تو کیوں آئیے یہ کون ہی
بچی ادی میرے بابا ہے تے میں دی ہاں. میں کہیا میرے ڈینا پیوواں نوں دیاں ملن تے بندے مار دے نہیں. ادی میں جدہ ملن آئی ہاں مل لوکاں ماریا ہے, جے توں نہیں ماردا تے تیری مہربانی. ادے ایک لگا رکے نا میں چابی لے واں. ارسا تے میں چابی دا نام لیا شاہ جی تے بچی ہور اچا رونی. میں کہ بچی میں محبت کرنا تسی روندے ہو. ہوں ہر بندے تے واجب اس جملے تے آئے ضرور کرے ہو, ہنج واسطے چ نہیں آئے واسطے چ. میں آخیا نا بچی میں محبت کرنا تسی روندے ہو, اس دی وجہ کی ہے؟ میرے والے پاسے ویکھ کے دی روندی تا وا تسا سن سیانے ہی نہیں. او جے ملن دے تے میرا بابا کو چابیاں دا محتاج ہے. میں کیا چابیاں دا محتاج نہیں ہے, اے کون؟ فرمایا عام نہیں مدینے والے محمد دا پتر ہے. رون والی دسیا ہوں پتا لگا جی رون تو کیوں ٹھاک دے. جی رون تو نہ ٹھاکیا تے پتا لگ جائے دا قاتل کون سی مقتول کون سی. ادھے باغی باغی دے شور بازار شام چ گئے. ایک دم اعلان ہویا سرا دی ترتیب بدلو سارے اوتھے لے وہ جتھے جتھے انہاں دیاں بہناں کھلوتیاں نے. آلیہ کولے مظلومے کربلا دا سارا گیا, آلیہ رقیہ کولے جناب عباس دا سارا گیا. ادھے جڑی وہ چھوٹی بچی سی نا جڑا اودے کول سارا آیا, وہ سانگ وڈی سی سر چھوٹا سی. ادھے ایک بےغیرت عورت آدھی پتھر مارو باغی آ گئے. آدھے اس چون سالہ دی سیر چ بچی دے سیر چ ایک پتھر لگا, اس اوف نہ کیتی. آدھے خون روڑ کی اوہدی اکھاں تک آیا, ہاتھ رودے آن خون صاف نہیں سی کر سکدی. آدھے آپو خون ہٹیا نہ تے او سانگل ویکھیا ہو جڑا قرآن پیا پڑھدا سی. آدھے جدوں کوئی زخمی ہوے پانی منگدا ہے, میں تا نہیں بھی منگدی تیرا ماشکی ماریا گیا ہے. جڑی محل چ بیٹھی ہے وہ جناب سجاد دی کنیز آئی, ہندا دا نام سی. اس دی کنیز اتبا بازار چائی شری رش نو ٹاندے نا سانگ دے کول آئی. یہ دستی سی ہندا میرے مدینے آئے سید پیر جڑے نے قرآن بڑا سونا پڑھتے ہیں. آج سانگ نو پکڑ کے آدھی قرآن سونا پڑھتے ہیں تین بھی حسین پڑھایا ہے. آواز آئی قرآن سوڑ دی ہن نمازی ویکھ کتے. فرمایا بڑا رکوع وچ امام سجاد کیا جاننا, اور ایسا نمازی شاگرد دا پونے دو سال رکوع مکا ہی نہیں. کول آ کے بہ گئی. ہن امام رد پہ روندے ہن, ہن تسی سن کے رو پے ہو تے جس ویکھیا وہ نہیں رونی. یہ گل پوچھن لگ پئی, امام دسن لگ پئے. گل سن کے ساری آدھی تو ہے میرا مرشد تے میں ہاں تیری کنیز, میں اس مال دی نگرانی ہاں, جے مینوں وقت لگا تے میں پھر آواں دی. روندی تے پٹدی مال چ داخل ہوئی. ہندا دی تو عام کنیز نہیں, ملکہ شام دی کنیز ہے. کس روایا ہی میں انہوں سزا دیا. آدھی ہن سزا دا نا نہ لیں, جس من روایا ہے وہ آپ رد پیا روتا ہے. آدھی کون ہی آدھی میرا مرشد کتھے ہی بازار چ ادھی اگے کدے نا نہیں لیا. آدھی بنایا ہی اج میرا مرشد بڑا افضل ہے. ہندا ویکھ کے آدھی تو مدینے والے ڈٹھے تے کوئی نہیں. اتبا آدھی تیرے بھی ہون دے افضل لیکن میرے گھٹ کوئی نہیں. تو مالک ہے میں کنیزاں, پسند اپنی اپنی ہے. تیرے عرشاں دے وسدے ہون دے لیکن میرے بھی عام نہیں. اتبا آدھی تیرے جدوں پیر قرآن پڑھتے ہیں انہاں دے سر کتے ہوندے نے, جملہ ضرور سمجھے. اندادی جسما نال اتبا جڑا میرا مرشد ہے نا, وہ تاڑ کر بلا چ قرآن پیا پڑھتا ہے, سر بازار شام چ قرآن پیا پڑھتا ہے. آدھی کدے اپنے مرشدوں کو علامہ نگاہ حسین پوچھ دیے کدے روندیاں ویکھے. اندادی میرے جدو بھی روندے نے خوف خدا تو روندے نے, عام بندے کے نہیں روندے. اس اگے روندے تے ہیں نا, اخے روندے نے رنگ اتروں دا کیڑا ہوندا ہے اندادی پانی والا. اتبا آدھی جڑا میرا مرشد پڑھتا قرآن روندا خون. آدھی گل موجے والی میں تیرے نال ضرور جاندی لیکن مجبوری ہے. او بازار میں زینب دی کنیزا, او جڑیاں کنیزا بازار نا دیا افسوس اس گل دا ہے انہاں دیا مرشد دیا ننگے سر بازار چ رل گئیاں.
ਇਹਨਾਂ ਦੇ ਆਖਣ ਦੇ ਹਰੀਫ ਦੇ ਪਰਦੇ ਲੱਗ ਗਏ, ਕਨੀਜ਼ਾਂ ਕੁਰਸੀਆਂ ਚਾ ਲਈਆਂ, ਕੁਰਸੀ ਲਿਆ ਕੇ ਉੱਥੇ ਰੱਖੀ ਗੁਰਾਣੀ ਜਿੱਥੇ ਮੁਰਸ਼ਦ ਬੈਠੇ ਫੋਨ ਪੇ ਰੋਂਦੀਆਂ, ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਾਲਾ ਸਰਦਾਰ ਉਜੜਨ ਨਾ, ਜੇ ਉਜੜ ਜਾਣ ਤੇ ਫਿਰ ਉਜੜ ਕੇ ਕਨੀਜ਼ਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਆਵਣ। ਆਦੀ ਕਿੱਥੇ ਮੁਰਸ਼ਦ, ਆਦੀ ਜਿਹੜਾ ਰੱਦ ਪੇ ਰੋਂਦਾ ਹੈ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ, ਆਦੀ ਪਿੱਛੇ ਅੱਡ ਮੇਰ ਗੱਲ ਕਰਨ ਦੇ, ਆ ਜਿੰਦਾ ਆਦੀ ਕੈਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ, ਜਿਹੜੇ ਇਸ਼ਾਰੇ ਸਮਝ ਕੇ ਰੋਂਦੇ ਇਮਾਮ, ਡਿੱਠੇ ਤੇ ਇਮਾਮ ਦੀ ਨਜ਼ਰ ਇਹਦੇ ਹੱਥ ਤੇ ਪੈ ਗਈ। ਅਗਨੇ ਵੱਲ ਇਹਦਾ ਵੱਧ ਸਲਾਮ ਕਰ, ਦੂਸਰੀ ਦਫ਼ਾ ਸਲਾਮ ਕੀਤਾ ਤੇ ਇਮਾਮ ਅਗਨੇ ਵੱਧ ਸਲਾਮ ਕਰ, ਆਦੀ ਸਲਾਮਾਂ ਦਾ ਸਿੱਖਦਾ ਏ, ਆਦੀ ਸਲਾਮਾਂ ਦਾ ਨਹੀਂ ਸਿੱਖਦਾ ਏ, ਮੁਦਰੀ ਕਿੱਥੋਂ ਲਈ ਆ, ਆਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਦੀ ਮੇਰੀ ਆਪਣੀ ਨੀ, ਕੱਲ ਮਿਨ ਕਰ ਬਲਾ ਦੀ ਲੁੱਟ ਚੁੰਗੜੀ ਏ, ਕੱਲੀ ਮੁਦਰੀ ਨਹੀਂ ਨਾਲ ਦੋ ਦੁਰ ਵੀ ਗਾਏ, ਰੋ ਨਾ ਮੈਂ ਵਾਪਸ ਕਰ ਦੇਨੀ ਆ। ਇਮਾਮਾਂ ਨੇ ਮੁਦਰੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ, ਕੱਲੀ ਮੁਦਰੀ ਨਹੀਂ ਨਾਲ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀ ਅੰਗਲ ਵੀ ਆਈ, ਕੈਦੀ ਵਤਨ ਕਿਹੜਾ ਈ, ਇਮਾਮਾਂ ਦੇ ਵਤਨ ਉਜੜੇ ਵਸਦਿਆਂ ਦੇ ਆਉਂਦੇ ਮੈਂ ਉਜੜ ਗਿਆ, ਅਰੇ ਜਦਾਂ ਤੇ ਵਸਦਾ ਇਮਾਮਾਂ ਦੇ ਜਦਾਂ ਮੈਂ ਵਸਦਾ, ਤੇਰੇ ਦੀਆਂ ਮੇਰੀਆਂ ਕਨੀਜ਼ਾਂ, ਅਰੇ ਤੇਰੇ ਰਾਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਮੇਰੇ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਇਹ ਸਮਝਾ ਜਿਵੇਂ ਮੈਂ ਚਾਹੁੰਦੀ ਆ। ਵਤਨ ਕਿਹੜਾ ਹੀ ਆਦਾ ਮਦੀਨਾ, ਮਦੀਨੇ ਦਾ ਨਾਂ ਨਾ ਹਿੰਦਾ ਕੁਰਸੀ ਤੋਂ ਜੜ ਪਈਏ, ਇਮਾਮਾਂ ਦੇ ਮੈਂ ਕਹਿ ਦੀਆਂ ਤੂੰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਏ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹੁ, ਆਦੀ ਕੀ